أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في زلة القارئ. ئەمدى بۇ قىرائەت، نامازدا قۇرئاننى ئوقۇش، يەنى قىرائەت قىلىشتا ئوقۇغۇچى كىشىنىڭكى بەزى بىر خاتالىق ئۆتكۈزۈپ قويۇشى، يەنى تېيىلىپ كېتىشى دېگەن گەپ، زەللە دېگەن گەپ. يەنى بىر يەردە تۈز يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم تۇرالماي، ئىككى تەرەپ مۇنداق يېيىلىپ يىقىلىپ كەتكەننىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا زەللە دەيدۇ. ئەل قارىئۇ دېگەن گەپ، يەنى نامازنىڭكى ئىچىدىكى قىيامنىڭ ئۆزىدە قىرائەت قىلىشنىڭكى ئۆزى نېمىتى، ئۇ پەرزتى. شۇ پەرزنى قىلىمەن، ئوقۇيمەن، ئادا قىلىمەن دەپ، بۇ ئادەم قۇرئان ئوقۇپتۇ. شۇ قۇرئان ئوقۇغان ئادەم شۇ قۇرئاننى تەلەپكە لايىق ئوقۇيالماپتۇ. يەنى تەلەپكە لايىق دېگەن گەپ تەجۋىدكە ئاساسەن ھەر بىر ھەرپنىڭكى ئۆزىنى، مانا ئەرەب تىلىنىڭ ئۆزى 28 ھەرپتىن تەركىب تاپقان. 28 ھەرپتىن تەركىب تاپقاندىكىن، بۇ ھەر بىر ھەرپنىڭكى ئۆزىگە چىقىرىش بىر ئاھاڭ بار. شۇنىڭدەك ئۇ ھەرپنىڭكى ئۆزىنىڭكى، يەنى ئاغزىمىزدىن چىققان بولغاندىكىن چىقىدىغان جايى بار. شۇ جايىدىن ۋە شۇ ئاھاڭغا ئاساسەن ئاشتاق چىقارسا، ئۇ چاغىمىزدا رەسمىي قۇرئاننى قۇرئان دەپ ئوقۇغانچۇ بولىمىز. رەسمىي ئەرەب تىلىنىڭ ئۆزىنى ئەرەب دەپ ئوقۇپ، قۇرئاننى يەنە قۇرئان دەپ ئوقۇپ، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەلەپ قىلغان تەلەپكە لايىق ئوقۇغان بولۇپ، قۇرئان مانا نامازنىڭ ئۆزىنى 100%، يەنى ئوبدان ئادا قىلغانچۇ بولىمىز. ئەگەر ئۇنى ئوقۇپ كېتەلمەي، ئۇنى تەلەپكە لايىق ئوقۇيالماپتۇق. مانا قانداق قىلىپ ھازىر دەيدۇ؟ ئوقۇيالماي، مەسىلەن، ھەر بىر ھەرپنىڭكى ئۆزىنى چىقىدىغان بىر يېرى بار. مەسىلەن، ئاغزىمىزدىن، ئاغزىمىز بىر بولغان بىلەن ئۇنىڭكى ھەرپنى چىقىدىغان جاينىڭكى، ھەر ھەرپنىڭكى 28نىڭكى بىر قانچە ئورنى بار. مەسىلەن، ھەلقە دەيلى، كېكىردەكتىن چىقىدۇ، بەزەن كالپۇكتىن چىقىدىغان ھەرپ بار، چىشنىڭ ئارىلىقىدىن، تىلنىڭ ئۇچىدىن، ئىككى ئېزىق تەرەپتىن، مۇشۇ يەردىن چىقىدىغان ھەرپ بار. شۇ ھەرپنىڭ ئۆزىنى ئاشتاق ئۆز جايىغا چىقىرىش ۋە ئۇنى قانداق بولسا شۇنداق ئوقۇپ، ھەرپ ئاۋازىنى شۇنداقچە ئوقۇشنىڭ ئۆزى، بۇ نېمە؟ تەلەپكە لايىق بولىدۇ. ئەگەر شۇنداق بىر ئادەم ناماز ئوقۇپ، شۇنداق بىر تەلەپكە لايىق ئوقۇيالماي، ھەرپنىڭكى ئۆزىنى ئۆز جايىدا چىقىرالماي، ئاشتاق ئوقۇپ قالغان بولسا، چۈنكى ئۇ نامازنىڭكى رۇكۇننىڭ بىرسى نېمە قىلىش؟ قۇرئان ئوقۇش، يەنى قىرائەت قىلىش. قىرائەت قىلىشنىڭكى ئۆزىنى ئوقۇيالمىغاندىن كېيىن ئۇ بىر رۇكۇن بولمىدى دېگەن گەپ. بولمىغاندىن كېيىن ناماز بولمىدى دېگەن گەپ. ئۇنداق بولغان بولسا، ئەگەر مۇشۇنداق بىر ئىش بولۇپ، ئەمدى ئەرەبلەرغۇ ئۆزى ئوقۇدى. يەنى ئەرەبنىڭكى نېمىسى ئۆزىنىڭ تىلى بولغاندىن كېيىن، بەزى تەرەپنى ھەممىنى ئوقۇمىسىمۇ، لېكىن ئۆزىنىڭ تىلى بولغاندىن كېيىن نەدىن چىقىدۇ ھەرپنىڭكى، ئۇنى ئوقۇدى. لېكىن قائىدە ۋە ئۇنىڭكى ئۇسۇلىنى ئوقۇمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇلىما ئۆزىنىڭكى ئاشۇ تىل بولسىمۇ، قانداقكى بىز ئۇيغۇر خەلقى ئۆزىمىزنىڭكى تىلىنىڭكى ئۆزىنى قانداق ئۇنى بىلىشىمىز ئۈچۈن ئوقۇغاندەك ئۇنى ئوقۇپ بىلىدۇ. ئۇنداق بولۇپمۇ بىزدە ئەجەمىي بىر ئادەم، يەنى ئەرەب مىللىتى بولمىغان مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا نامازنىڭكى بىر پەرزى نېمە ئۇ؟ مانا قىرائەت قىلىش. ناماز دېگەن بەك مۇھىم. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە قۇرئان ئوقۇيمىز. قۇرئان ئوقۇغاندىن كېيىن ئاشۇ قۇرئاننىڭكى ئاشۇ ھەر بىر ھەرپنى نەدىن چىقىرىمىز؟ ئاۋازىنى قانداق چىقىرىمىز؟ قانداق ئوقۇيمىز؟ قەيەردە توختايمىز؟ دېگەندەك ئاشۇنداق شەكىلدە توغرا بىر شەكىلدە ئوقۇساق، ئانى ئادا قىلغانبىز. ئۇنداق ئوقۇيالماي، ئۇ ھەرپنى چىقىرغان يەردە چىقىرالماپتۇق. ئاۋازىنى دېگەندەك سوزغان يەردە سوزۇپ ياكى تاش قىلغان تاش قىلىپ، يوغان ئالغان يوغان يا كىچىك ئالغاننى ياكى يۇمشاق ئالغان يەردە ئۇقماي، ئاشۇ شاراڭدەك ۋارىلداپ ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناماز، مانا تۆۋەنكى، ھازىر ئوقۇلماقچى بولغان دەرسىمىزنىڭكىدە، مانا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ دېگەندەك بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇغان نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ. يەنى بۇزۇلۇپ كېتىدۇ دېگەن گەپ، يەنى ئاللا ئۇ ناماز قوبۇل قىلمايدۇ دېگەن گەپ. ھەر قانچە ئوقۇپ كەتسە. قالغاننى توغرا قىپتۇ. مەسىلەن، قىيامنى، رۇكۇ، سەجدە دېگەننى توغرا قىپتۇ. توغرا قىلساقمۇ، لېكىن ئاش بولمىسا ناماز بۇزۇلۇپ كېتىدىغان يەرلەر بار. دېگەندىكى شۇ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ، بىز ئوقۇۋېرىمىز. بۇ ناماز ئاللا قوبۇل قىلمايۋېرىدۇ، ئۇندىن ئۇ دۇنيا بارمايدىغان گەپ. يوق، ئۇ ئەمەس. قانداق بولدى دېسە، ئۇ مەقبۇل بولمىغان. نېمە ئۈچۈن ئوقۇمىدىڭ؟ ئوقۇمىدىم، بىلمەپتىم دەيدىغانغا ئۆزرى يوق. نېمە يوق؟ ئۆزرى يوق. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بىر مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇ مۆمىن مۇسۇلمانلىقنى بىردىنبىر مەن ۋۇجۇدقا ئەچىقىدىغان كىتاب نېمە؟ قۇرئان. مەن قۇرئان دېگەن بىر ئادەمگە نىسبەتەن، مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن جان بىلەن ئوخشاش. يەنى قۇرئان يوق بولسا جان ئۆلۈك. شۇڭا ئىسلام دىنىمىزدا قۇرئاننى ئوقۇماي ئىمان ئېيتمىغان كىشىلەرنى نېمە دەيدۇ؟ ئۆلۈك دەيدۇ. ئۆلۈك. قۇرئاننى ئوقۇپ، چۈشىنىپ، ئەمەل قىلىپ، مۇشۇنداق ئادەمنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەي، يەنى تىرىك دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز قۇرئاننى مۇشۇ تەلەپپۇز بويىچە، يەنى دېگەن شۇ تەلەپ بويىچە ئوقۇشىمىزنىڭ ئۆزى بەك مۇھىم. ئەگەر ئۇنى بىر ھەرپنىڭكى ئۆزىنى خاتا بىلەن ئوقۇپ قويۇپ، سوزىدىغان يەرنى سوزۇپ، سوزمايدىغان يەرنى سوزماي، ئۇنداق ئوقۇماي، سوزىدىغان يەرنى سوزماي، سوزمايدىغان يەرنى سوزۇپ قويغان، بەزى ھەرپلەرنىڭ ئۆزىنى بەزى چىقىدىغان يەرنى چىقارماي ئوقۇپ قالساق، بەزى يەرنىڭ ئۆزىدە ئۇ ھارام بولىدۇ، يەنى ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. باشقا ئوقۇمىساق بولمايدۇ. بىز ئەمدى مۇشۇ ئۈستىدىن توختىلىمىز. الأصل فيه أنه إن لم يكن المسه في القرآن والمعنى بعيد متغاير تغايرا فاحشا تفسد صلاته دەيدۇ. بۇ قائىدە. ئەسلى مەن بۇ نېمىدە، بۇ مۇشۇ قىرائەت قىلىش، مۇشۇ بابتا ناماز بۇزۇلۇپ كېتىپ، بۇزۇلمايدۇ قىرائەت بىلەن دېگەن گەپنىڭ ئۆزىدە جەزمەن بىر ئادەم ئەگەر شەن، مانا ئۇ نېمە، قۇرئاننىڭكى ئاشۇ لەپزىسىنىڭ ئۆزى، ئەگەر ئۇنىڭ ئوخشىشى قۇرئانى كەرىمدە يوقكەن. مەسىلەن، قۇرئاندا بىر ئايەت ئوقۇپتۇ، بىر كەلىمىنىڭ ئۆزى. ئۇ بىر ھەرپلا ئوقۇپتۇ، ئۇ ھەرپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە ھېچ ئۆزى، ئۇ ئەسلى يوق، ئوخشىشى يوقكەن. ھەم مەناسىنىڭ ئۆزىنى قۇرئاندا ئەسلى مەناسى بىلەن ئۆزگەرتىۋاتقان مەنانىڭ ئارىلىقى بەك يىراقكەن. يىراق بولسىمۇ بەك يىراقكەن، ناھايىتى سەت. ھېچ ئالاقىسى يوق. ئۇ چاغىمىزدا بۇنداق ۋاقتىمىزدا ئۇنداق ھالەتتە ئوقۇپ قالساق، قىرائەتنىڭ ئۆزىنى، قۇرئاننىڭ ئۆزىنى، ناماز بۇزۇلىدۇ. بۇزۇلدى دېگەن گەپ، ناماز ناماز بولمايدۇ دېگەن گەپ. مەسىلەن، قانداقكى بۇ ئادەم مۇنداق ئوقۇپتۇ. مانا، ھازال غۇبارۇ دەپ ئوقۇپتۇ. مانا، ھازال غۇرابىنىڭكى ئورنىغا. ئوقۇپ كەتتى. ئەمدى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئوخشىشى، ئەمدى مەنە بەك يىراق. ئىككىسى غۇبار دېگەن گەپ، چاڭ-توزان دېگەن گەپ، غۇراب دېگەن قاغا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن غۇبارنى ئوقۇيمەن دەپ، ئۇ چاغدا غۇرابنى ئوقۇيمەن دەپ، ھازىل غۇراب دەپ سۈرىدە بار ئەنە، ئەرەبتە. ئاشۇ ئوقۇيمەن دەپ ئاپىرىپ، غۇرابنىڭ ئۆزى غەدىكى را كەلدى دەپ ئاپىرىپ، بۇ ئادەم رانى كەلمەي، غادىكى بانى ئوقۇپ كەتتى. غۇبار دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنىڭ ئۆزى نېمە قىلىپ كېتىدۇ؟ بۇزۇلۇپ كېتىدۇ. مەسىلەن، يەنە شۇنىڭغا ئوخشاش ناماز بۇزۇلۇپ كەتتى. ئەگەر ۋاقتىدىكى بولمىسا، شۇ، ئۇ ئادەم خاتا ئوقۇغان ئاشۇ لەپزىنىڭ ئوخشىشى قۇرئاندا يوقكەن، ھەم ئۇنىڭ ئۈچۈن مەنامۇ يوقكەن، يەنى مەنە ئېيتقىلى بولمايدىكەن. ئۇنداق بولسا ناماز نېمە قىلىپ كېتىدۇ؟ بۇزۇلۇپ كېتىدۇ. ھەم بۇنى ئوقۇش ئۈچۈن ئەرەبچە بىلىش كېرەكتە ئەمدى. مۇنداق. ئۇنى شۇڭا ماشۇنداق ئوقۇپتىمەن دېيىش ئۈچۈن شۇ ئالىمدىن سوراش كېرەك، قانداق بولىدۇ؟ قانداقكى بىر ئادەم ئوقۇپ كەپتۇ، يومە تۇبلەس سارائىل دەپ ئوقۇپتۇ. ئۇنى ئەسلى ئورنى نېمە ئىكەن؟ سارائىر. يومە تۇبلەس سارائىر، فەما لەھۇ مىن قۇۋۋەتىن ۋەلا ناسىر دېگەن يەرنىڭ ئۆزىدە نېمە ئوقۇپتۇ؟ يومە تۇبلەس سارائىر. رەكەن. رەنىڭكى ئورنىغا سارائىل دەپ ئوقۇپتۇ. سارائىل دېگەن گەپ ئىچكى سىر دېگەن گەپ. نېمە قىلىدۇ؟ ئىچكى سىر. ھەممىنى نېمە قىلىدۇ؟ چۈشۈرۈپ ھەممىنى بىلىدۇ دېگەن گەپ. ئەمدى سارائىل دېگەن ئىشتان دېگەن گەپ. سارائىلنىڭ ئورنىغا ئىسرائىل ئوقۇپ قالغان، سارائىل ئوقۇپ قالغان بولسا، ناماز ئوقۇپ كېتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوخشاپ كېتىدۇ. ئەمدى شۇ ئادەمنىڭكى ياڭى خاتا ئوقۇپ قويغان كەلىمىنىڭ ئوخشىشى قۇرئانى كەرىمدە باركەن. لېكىن مەنىسى نېمە؟ يىراق. لېكىن مەنىسى ھەددىدىن زىيادە، ئۇ چاغدا نېمە قىلماپتۇ، ئۇ چاغدا ئۆزگىرىپ كەتمەيدىكەن. ئۇ چاغدا نامازنىڭ ئۆزى ھەم نېمە بولىدۇ؟ بۇزۇلۇپ كېتىدۇ. بۇ نېمە؟ ئەھۋەت. ۋە دېدى، بەزى مەشايىخلار، ياق، بۇزۇلمايدۇ. نېمىشقا؟ بۇ يەردە ھاۋادىس ۋەقەلەر ناھايىتى جىق بۇنداق ئىش دەيدۇ. مانا بۇ ئىمام ئەھلى نېمىشقا؟ بۇنداق ئەھۋاللارنىڭ جىقى ھەممە ئادەم ئەرەبچىنى يۈزدە يۈز ئوقۇپ كېتىدىغان، تەجۋىد بىلەن، قائىدە بىلەن ئوقۇپ كېتىدىغان ئۇنداق بىر ئىش يوق. بۇنى مەخسۇس ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن قالغان ئادەم ناماز بۇزۇلۇپ كەتسەك، نەچچە مىڭ، نەچچە مىڭ ئادەم بار. ئۇنى ئوقۇيالمايدۇ. شۇڭا بۇنداق ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ناماز نېمە بولىدۇ؟ بۇزۇلمايدۇ. دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ، يەنى ناماز بۇزۇلىدۇ دەپ شۇ قارايدۇ. ئەمدى ئەمدى نامازنى ئوقۇغان شۇ قارىنىڭكى، ئوقۇغان ئادەمنىڭكى، مانا ئاشۇ نېمە قىلدى، نامىزى مۇنداق خاتا ئوقۇپ قويدى دېگەن مەسىلىنىڭ ئۆزىدە، بەزى مەسىلىنىڭ ئۆزى بەزى قىياس قىلغىلى بولمايدۇ. سەن، مانا بەن پالان ئادەمدە كىتابتا ياكى پالان يەردە مانا ئوقۇسا ناماز بۇزۇلۇپ كېتىدۇ، مۇنداق ئايەتنى دېگەنتى. ئۇنداق بولغاندىكىن ما ئوخشايدىكەن. ئۇنداق بولسا، مانىمۇ ئوخشاپ كېتىدۇ دېگىلى بولمايدۇ. مەگەر، ئەگەر ئۇنى دەپ قالساق، مەن ئەرەب تىلىنىڭ ئۆزىدە 100% بىلگەن ئادەم ئاندىن كېيىن بۇنى ئۇقالايدۇ. ئۇنداق بىر مەسىلىنىڭ ئۆزىدە ئەرەب تىلى ئوقۇپ باقمىغان، بىلمىگەن ئادەم ئۆزى كاللىسى كەلگەنچە مەسىلىدىن قىلىپ، ئۇنداق قىلماسلىقى كېرەك ھەم ئۇنىڭدىن سورىماسلىقى كېرەك. ئۇنى بىر قانچە يىل ئەرەب تىلى رەسمىي ئوقۇپ، ۋايىگە يەتكۈزگەن، ئەھلى ئىلمى دەپ قارىلغان، ئۇنىڭكى ئەسلى ۋە نەسلىنى بىلگەن، نەسىبىنى بىلگەن، تەقۋا، مۇتتەقى بولغان ئادەمدىن بۇنى نېمە قىلىش كېرەك دەيدۇ؟ سوراش كېرەك. سوراپ ئاندىن بىلىمىز. ئۇ ئۆتكەندە پالان ئالىمدىن مەن بۇ كونى دەپ سوراۋاتىتتىم. بۇنى مۇنداق ئوقۇسا، بۇنىڭكى ئۆزى بىر بۇزۇلۇپ كېتىدۇ دېگەنتى. مامۇ بۇزۇلۇپ كېتىدۇ دېگىلى بولمايدۇ. پەقەت ئۇ شۇنىڭكى شۇ ئەرەب تىلىنى ئوقۇيدىغان، بىلگەن، ئوقۇغان ئادەم بولغان مۇتەخەسسىس. شۇنىڭغا لايىق بولغان، ئاشۇ ئىشنىڭكى ئىگىسى بولغان ئادەمنى سورايسىز. ئۇ چاغدا شۇ بولىدۇ. ئەمدى بىر ئادەم قۇرئانى كەرىمدىكى ئايەتنى ئوقۇپ، بىر ھەرپنى يەنە بىر ھەرپنىڭ ئورنىغا ئۆزگەرتىۋېتىپتۇ. بىر ھەرپ باركەن، ئۇنىڭ ئورنىغا يەنە بىر ھەرپنى ئۆزگەرتىۋېتىپتۇ. لېكىن ئەسلى بۇ ئۆزگەرتكەن ھەرپنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە ئىكەن ئۇ؟ مەخرەج يېقىن ئىكەن. يەنى ئاغزىمىزدا ئالتە، يەتتە يەردە چىقىدۇ ھەرپ. شۇ يەردە چىققان ۋاقتىدا، مەسىلەن، چىقىدىغان جايدا مانا يېقىن بىر ھەرپنى ئۆزگەرتىۋېتىپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئىككىلىسى بىر مەخرەجدىن چىقىدىكەن. بىر يەردىن چىقىدىغان ھەرپ ئىكەن. مەسىلەن، ھۇرۇپ ھەلقە دەيمىز، ھۇرۇپ شىپايى دەيدۇ، قەمەرى دەيدۇ، شەمسى دەيدۇ. مۇشۇنداق ھەرپنىڭ ئۆزى بىر چىقىدىغان يەردىكى ئۈن ئوقۇتىدۇ. بۇنى ئەمدى شۇ ئەھلى ئىلىم بىلىدۇ ئەمدى. ھەم بۇنداق نېمىنى ئەھلى ئىلىم ھەممىسى بىلىپ كەتمەيدۇ. شۇ ئوقۇغان ئادەم شۇ تەجۋىد ئىلمىنى ئوقۇپ بىلىدۇ. ياكى ئىككىلىسى چىقىدىغان يېرى بىركەن. مۇشۇنداق ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلمايدۇ. قانداق بىر ئادەم فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ دەپتۇ. أَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ دېگەن سۈرە ۋەززۇھادىكى ئايەتنىڭ ئۆزىنى قاپنىڭ ئورنىغا بۇ ئادەم كاپنى ئوقۇپ قويۇپتۇ. فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ دەپ، تەقھەر دەپ. كاپ بىلەن تەقھەرنىڭ ئورنىغا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى نېمە قىلمايدۇ، ئۇ يەردە بۇزۇلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى قاپ بىلەن كاپ ھەر ئىككىلىسى ھۇرۇپنىڭكى بولغاندىكىن، بۇنىڭكى چىقىدىغان جايى نېمە؟ يېقىن، يەنى بىر. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ. ئەمدى بۇنى، چۈنكى ئۇنداق بىر ھەرپ بولمىغاندا دەرھال قاپكەن دەيدىغان يەر كاپ دەپ قويۇپ دەپ بىلىدۇ. ئەمما قاچانكى بىر ئادەم زال، زالدىكىنىڭكى ئورنىغا ئىچتىكىدىكى زەينى ئوقۇپ، زال، غا دەپ ئوقۇپ قويۇپتۇ. ياكى سات، زاتنى ئوقۇيدىغاننى، ئۇ ئىچتىكى زەينىڭكى ئورنىغا سات، زاتنى ئوقۇپ قويۇپتۇ. يا ئەكسى ئوقۇپتۇ. يا ئەكسى ئوقۇپتۇكى، زات دەپ ئوقۇپ، ئىچتىكى زەي دەپ، ئۇ ئورنىنىڭ ئۆزى سات، زاتكەن. بۇ تۆت دانە زاۋا دەيمىز. رە، رە زەنىكى، دال زالنىكى، ئىچتىكى زەي دەيمىز، ئۇ تازا، ئۇندىكى سات، زات. تۆت دانە زاۋا. تۆت زا دەيدۇ، بىز دەمە دەيدۇ. بۇنىڭكى ئۆزى ھەر بىرسىنىڭكى ئۆزى چىقىدىغان ئاغزىمىزدا يېرى بار. ئۇنى شۇ تەلەپپۇز بىلەن چىقىرىپ، ناھايىتى چىرايلىق ئۇسۇلدا ئوقۇش شۇ كېرەك. ئەگەر ئوقۇمىغاندا، ئۇنىڭكى زە بىلەن كەلگەن بىلەن زاتنىڭ كەلگەنى يا زات بىلەن كەلگەن سات، ۋانىڭ كەلگەنلىكى يا رە زەنىڭ كەلگەنلىكى ئۇنىڭ مەنىسى ئۆزگىرىپ كېتىدۇ. ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن بۇنداق يەنە ئۆزى مۇشۇنداق قىلىش كېرەك، ئاشۇنداق دىققەت قىلىش كېرەك. ئەگەر ئاشۇنداق ئوقۇپ قالغان بولسا، ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. بۇ ناماز بۇزۇلۇپ كېتىدىغان گەپنىڭ ئۆزىگە كۆپ ئىماملىرىمىز مۇشۇنى قارايدۇ. لېكىن مۇھەممەد ئىبن سەلەمە دېگەن بىر ئادەم رىۋايەت قىلىپتۇ، بۇنداق ئوقۇغان چاغدا ئۇ ناماز بۇزۇلمايدۇ. ناماز بۇزۇلۇپ بولۇۋېرىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەرەب بولمىغان خەلق بۇ ھەرپلەرنىڭ ئوتتۇرىسىنى ئايرىيالمايدۇ. مەسىلەن، تۆت دانە زا بار دېدۇق. ئۇنىڭدىن باشقا ئىككى دانە سە بار. سە دەيدۇ. ئېلىپ بە تە سەدىكى سە، ئۈچ. يەنە بىر شىن سىن. يەنە بىرسى يەنە سات، ئۇمۇ سە دەيدۇ. ئۈچ دانە سات باركەن. بۇ ئەرەب بولمىغان مىللەت ئاغرىمايدۇ، ھەممىسى ساسالى دەپ ئوقۇيدۇ، ئەگەر ئۆگەتمىسە. دەپ ئوقۇيدۇ. شۇنىڭدەك تەدىمۇ ئىككىسى بار. ئېلىپ پەدەدىكى تە كىچىك تە، يەنە بىرسى ئىككى تا دەيمىز، بۇ ئىككى. مەسىلەن، ھەمزە ئەيمۇ ئىككى. ھەمزە دېگەن نېمە؟ ئە، ھەمزە ئەيندىكى ئە، بۇ. مۇشۇنداقچۇ بار. مۇشۇنداق ئۆزگىرىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىرسى يەنە بىر ئورنىغا ئاشۇنداق ئوقۇپ قويسا نامازنى بۇزۇلىدۇ، بۇزۇپچۇ كېلىدۇ دەپتۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملار بۇنى بۇزۇلمايدۇ دەپ نېمە قىپتۇ، بۇنىڭغا قاراپتۇ. ئەمدى بۇ شۇنىڭ ئىچىدىن كۆپ سانلىق ئالىم بۇزۇپ كەتسە، بۇنىڭ ئىچىدىن مۇھەممەد مەسلەمە، سەلەمە دېگەن ئادەم باركى، كاتتا ھەنىپىي مەزھەپنىڭ ئىچىدە چىققان كاتتا بىر ئالىم. شۇ ئالىمنىڭ كۆز قارىشىچە بۇ بۇزۇپ كېتىدۇ، نېمە، بۇزۇلمايدۇ دەپتۇ. بۇ ئادەم ئەبۇ ئابدۇللا دېگەن ئادەمكەن، مەن جەۋزجانى دېگەن ئادەمنىڭ ئۆزى پىقھى ئوقۇغان ئادەم، ھىجرەتنىڭكى 278-يىلى ۋاپات بولغان ئادەمكەن. شۇ ئادەمنىڭ گېپىگە ئاساسەن بۇزۇلمايدۇ دەيدۇ. چۈنكى، چۈنكى ئەجەمى بولغان ئادەملەر بۇ ھەرپنىڭ ئوتتۇرا ئارىسىنى بىلمەيدۇ. ۋە بولغان ئىدى قازى ئەل ئىمام شەھىد مۇھسىن دەيتتى، ئەڭ گۈزەل ئىش بۇنداق بىر ئىشنىڭ ئۆزىدە شۇكى دېگەن، ئەگەر جارى بولۇپ قالغان بولسا بىر ئىش ئۆزىنىڭ تىلىغا، يەنى ئۆزىنىڭ تىلىغا ئاشۇنداق ئۆگىنىپ كەتتى. لېكىن ئۇ ئادەم ئاغرىمايدىكەن. لېكىن ئۇ ئادەم گۇمان شۇندىكى، بۇ ئادەم كەلىمىنى ئۆزىنىڭكى يولى بويىچە ئادا قىلدى. مۇشۇنداق ئوقۇشى مۇشۇنداق دېگەن بولسا بۇزۇلمايدۇ دەپتۇ. شۇنىڭ ئۈچۈن رىۋايەت قىلدى مۇھەممەد مۇقاتىلدىن، شەيخ ئىمام ئىسمائىل زاھىد دەيدىغان ئادەملەردىن مۇشۇنداق نېمە قىلدى، رىۋايەت قىلدىكى، يەنى بۇزۇلمايدۇ دېگەن مۇشۇنداق. يەنى ئۇ ئادەم بىر ھەرپنى بىر ھەرپنىڭ ئورنىغا ئوقۇپ كەتسە، ئاشۇنداق ئادەت قىلىپ كەتتى. ئۇ ئادەم ئاغرىمايدىكەن، ئەمما مۇشۇ ئوقۇغىنىم توغرا دەپتۇ. ئېتىقاد قىلدى. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى دۇرۇسچۇ بولىدۇ. بۇزۇلمايدۇ. زەخىرە دېگەن كىتابتا دېيىلدى شۇنداق جەزمەن، قاچان بىر ئادەم ئىككى ھەرپنىڭ ئوتتۇرىسىدا مەخرەج بىرلىك بولمىسا، يەنى ئىككى ھەرپنىڭ چىقىدىغان جايىنىڭ ئورنى بىر بولمىسا ۋە ئۇ يېقىنمۇ بولمىسا، ئۇ چاغدا نېگەر شۇكى بولغان، ئۇنىڭ بەلۋا ئام بولغان. يەنى ئومۇمىي خەق ئاشۇنداق ئوقۇپ كېتىدىكەن دېسە. ئۇ چاغدا شۇكى كەلتۈرگەن، مەسىلەن، زانىنىڭ ئورنىغا، زانى زاتنىڭ ئورنىغا كەلتۈرىدىغان ياكى زايى مەھزىنىڭ ئورنى زاننىڭ ئورنىغا كەلتۈرىدىغان، يا زانىنىڭ ئورنى، زانى شۇ سات زاتنىڭ ئورنىغا كەلتۈرىدىغان. مۇشۇنداق ئوقۇش بولسا، ئۇ ئادەمنىڭكى نامىزى كۆپ ئۆلىمانىڭ ئومۇمىي نەزىرىدە، يەنى بەزى نەزىرىدە بۇزۇلمايدۇ دەپتۇ. ئەمما ھۆكۈم قىلىش كەلىمىنىڭكى ئۆزى ئۈزۈپتۇ. مەسىلەن، بىر كەلىمە باركەن، بىر قانچە ئۈچ ھەرپتىن ياكى ئۇنىڭدىن جىق قانچە ھەرپ تەركىب تاپىدۇ. تەركىب تاپقاندىن كېيىن ئۇ ئادەم بىر كەلىمىنى ئۆزى پارچىلاپ ئوقۇپتۇ. مەسىلەن، قانداق؟ شۇڭا دەپتىكى، ئەلھەمدۇلىللاھى دەپتۇ. مەسىلەن، ئەلھەمدۇ دېگەن بىر كەلىمە. بۇ كەلىمىنىڭ ئۆزىنى ھەرپ كېسىپ ئايرىۋېتىپتۇ. مۇشۇنداق ئوقۇغان بولسا، ئۇ چاغ قانداق بولىدۇ دېسە، شەيخ ئەل ئىمام شەمسۇددىن ئەئىممەتى، شەمسۇل ئەھمەد ھەلۋانى دېگەن ئادەم نېمە دەيتتى دېسە، بۇنداق ئوقۇغان ۋاقىتتا ئۇ ئادەم نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ. قايتا ئوقۇمىسا بولمايدۇ، دەپتۇ. لېكىن بۇ ئادەم ئۇنداق دېسىمۇ، لېكىن ئومۇمىي ئۇستازلار، يەنى شەيخلارنىڭ ئۆزى بۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق دېدىكى، بۇنىڭكى نامىزى بۇزۇلمايدۇ. نېمىشقا؟ ئومۇمىي ئەھۋال دېگەن نېمە؟ جىق دەپتۇ. بۇنداق ئەھۋال ناھايىتى جىق. ئادەم ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ كۆنگەن بولسا ئوقۇيدىغان گەپ. ئۇ چاغدا ئومۇمىي ياكى ئوقۇمىغان، ئەرەب تىل بىلىپ باقمىغان مۇنداق بىر ئادەم ئوقۇغاندا ئۇنى ئەلھەمدۇ، ئەلھەمدۇ لىللا دەپ ئوقۇيدىغان گەپ. بۇ ئومۇمىي يۈز بەرگەن ئەھۋال. ئۇ چاغدا ئومۇمىي ئەھۋال مۇشۇنداق بولغاندىكىن ئۇ دۇرۇس بولدى. ئەمدى بىر ئادەم تۇرۇپ كەپتۇ، تۇرمايدىغان يەردە تۇرۇپ كەپتۇ. يەنى مەسىلەن، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ توختايدۇ. ئەمدى ئۇ ئادەم توختاپتىكى، ئەلھەمدۇلىللاھ بىر توختاپ، ئۇنى رەببىل ئالەمىن دەپ بىر توختايدۇ. ئۇ چاغدا ناماز ھەم نېمە قىلمايدۇ ئۇ يەردە؟ بۇزۇلمايدۇ دەيمىز. نېمىشقا؟ بۇنداق ئەھۋاللارنىڭ ئۆزى ئومۇم خەلقنىڭكى نەزىرىدە بۇ نېمە؟ جىق. بۇ ئوقۇيدىغان، رەسمىي تەجۋىدلەر ئوقۇپ، مۇنداق قىلغان ئادەملەر، شۇ ئوقۇغان ئادەم بىر قانچە بولىدۇ. ئەمما ئومۇمىيسىچۇ ئۇنى ئۇقمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئومۇم ئەھۋالنىڭ ئۆزى بەزى ئىسلام دىنىمىز ھۆكمىنىڭ ئۆزىنى شەرئىي ئەھكامدىكى ئەھكام مەسىلىسىنى تۆۋەنلىتىپ، يا ئۇنداق مۇنداقچۇ قىلالايدۇ. ئەمدى يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى نەزىرىدە ناماز بۇزۇلىدۇ. مانا قانداق؟ ئەگەر بىر ئادەم ئوقۇپ لا ئىلاھە دەپتۇ ۋە تۇرۇپتۇ بۇ ئادەم. يەنە باشلاپتۇ ئىللاھۇ، لا ئىلاھە دەۋېتىپ، ئاندىن كېيىن ئىللاھۇ دېسە، ياكى بىر ئادەم ئوقۇپتىكى، ۋەلەقەد ۋەسسەينەللەزىنە ئۇتۇل كىتابە مىن قەبلىكۇم دەپ بۇ ئادەم توختاپ، ئۇنىڭدىن كېيىن ۋە ئىيياكۇم ئەنىتتەقۇللا دەپ باشلاپتۇ. ياكى ئۇ ئادەم يۇخرىجۇنەر رەسۇلە دەپ توختىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ۋە ئىيياكۇم ئەن تۇئمىنۇ بىللاھى رەببىكۇم دەپ مۇشۇنداق ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ بەزى ئۆلىمانىڭ ئۆزى ناماز شۇ بۇزۇلۇپ كېتىدۇ. بەزىلەر بۇزۇلمايدۇ دەپتۇ، بەزىلەر بۇزۇلۇپ. ئەمما نامازنىڭكى مانا قىرائەت، قۇرئان ئوقۇغان ۋاقتىدا ئۇ نېمە؟ تۇرۇش ۋاجىپ بولغىنى بار، تۇرۇش دۇرۇس بولغىنى بار، دۇرۇس بولمايدىغىنى بار، ھارام بولىدىغان ئاشۇنداق بىر نېمىلەر بار، تۇرۇشلارچۇ بار. بۇ بۇنداقنى بىلىش كېرەك. ئۇنى بىلىش ئۈچۈن ھەممە ئادەم بىلىپ كېتىدۇ. ئەرەبنى، قۇرئاننىڭ مەنىسىنى چۈشەنگەن، تەجۋىدنى ئوقۇغان ئادەم بۇنى بىلەلەيدۇ. ئەمدى ھەممىنى مۇشۇنداق، مۇشۇنداق ئوقۇسا بۇزۇلۇپ كەتسەك، ئۇ چاغدا ئومۇمىي خەلق ھەممىسى مۇشۇنداق تۇرسا. ئۇ چاغدا شۇ بولمايدۇ. شۇ ئۇنداق ئوقۇپ قالسا، ئۇ نېمە بولمايدۇ، ناماز بۇزۇلمايدۇ. ۋە ئەگەر بىر ئادەم كەلىمىنىڭكى ئاخىرىدىكى بىر ھەرپنى يەنە بىر كەلىمىگە ئۇلىۋېتىپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى نېمە قىلمايدۇ؟ ئۇ بۇزۇلمايدۇ دەپتۇ. مەسىلەن، كەلىمىنىڭكى ئاخىرى بىر ھەرپنى ئۇلىۋېتىپتۇ. مەسىلەن، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپلا. ئاخىرقى ھەرپ نۇنغا ئاخىرقى ئايەتنىڭكى بىر ھەرپنى ئۇلىۋېتىپتۇ. نەل دەپ توختاپلا، ئاندىن كېيىن ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىنەل دەپ، ئاندىن كېيىن رەھمانىر رەھىم دەپ ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا، ئۇ چاغدا بۇ مەشايىخلارنىڭكى بەزى سۆزىگە ئاساسەن نامىزى بۇزۇلىدۇ. بەزى مەشايىخلار دەيدىكى، ئەگەر بىلسە شۇنى جەزمەن قۇرئان كەيپە بۇ. مانا قانداق ئۇ قۇرئان دېگەن بىلسە، لېكىن جەزمەن بۇ ئادەمنىڭ تىلىغا مانا مۇشۇ ئادەتلىنىپ كەتتى. يەنى بۇرۇن تارتىپ ئۆگىتىپ قىلماپتىكەن، مەسىلەن، ئوقۇپ كەتتى. ئوقۇيدۇ، ئادىتى باركەن. ئۇ چاغدا ناماز بۇزۇلمايدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئېتىقاد شۇ، قۇرئان شۇنىڭغا ئوخشاشتۇ. يەنى قانداق؟ مەن بۇ يەردە ئايەت ئۇرۇپ ئوقۇۋاتتىم، ئەمما قۇرئان بۇنداق ئەمەس، مەن ئوقۇغاندەك، مەن ئاش ئوقۇمىغاندەك ئاشتاق دېسە، ئۇ چاغدا ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمدى زىكىر قىلدى، مۇتەقەت دېگەن كىتابنىڭ ئۆزىدە بىر ئادەم ئەلھەمدۇلىللاھى دېگەن يەرنىڭ ئورنىغا نېمە دەپ ئوقۇپتۇ؟ ئەلھەمدۇ دەپ ئوقۇپتۇ. يەنى ھە دېمە ئىككىسى بار. بىرسى ھە، ھۇرۇپ ھەلقە دەيمىز، بۇ يەردىن چىقىدۇ ئالتە دانە. يەنە بىر ھە بار، ئۇمۇ ئاشۇ يەردىن چىقىدۇ. ئەمما ئۇ ھەرپنى كىچىك ھە دەيمىز، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بار. ئەمما چوڭ ھەرپ، ھە دېگەن ھەرپ چوڭ بىزنىڭ ئۇيغۇر مىللىتىدىچۇ يوق تىلىمىزدا. شۇ ئەلھەمدۇ دەيدىغان يەرنىڭ ئورنىغا بۇ بۇرۇن تارتىپ كۆرمىگەندىكىن ئەلھەمدۇلىللاھى دەپتۇ. ياكى قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دەپتۇ. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد. يا ئوقۇسا قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى، لېكىن ھاۋدا ئوقۇپتۇ ياكى قۇل ھۇۋاللاھۇ دېگەن يەرنىڭ ئۆزىدە نېمە دەپ ئوقۇپتۇ؟ كۇل ھۇۋاللاھۇ ئەھەد دەپ. قاپنى دەيدىغان يەرنى كاپنى دېگەن بولسا، لېكىن بۇ ئادەم بۇنىڭ باشقا كۈچى يەتمەيدىكەن. ئوقۇيالمايدىكەن. ئوقۇدىسىمۇ شۇنداقلا ئوقۇغان. ئۇ چاغدا بۇ ئادەم نامىزى دۇرۇس. ۋە ئەگەر ئۇ ئادەم قۇل ئەئۇزۇ دەپتۇ. قۇل ئەئۇزۇ دېمەي، دالزاننىڭكىدە ئەئۇزۇ دەپ دالزان دېگەن بولسا، ۋە يەنە ئوقۇپ، يەنە مەسىلەن، بىر ئادەمنىڭ پەسا سەباھەل مۇنزىرىن دېگەننىڭ ئۆزىنى زالنىڭكى كەسرى بىلەن ئوقۇپتۇ. مۇنزىرىن دەپ. ئەمما قىرائەت نېمىتى؟ پەسا سەباھەل مۇنزەرىن، ئىسىم مەپئۇل. مانا ئەرەب تىلىدا بىر ھەرىكەت بىلەن ئۆزگىرىپ كېتىدۇ مەنا. مەسىلەن، بەزى بىر ھەرىكەت بار، تۆپىدە بولسا مەپئۇل بىلدۈرىدىغان، تەختىدە بولسا پائىل. مەپئۇل دېگەن گەپ قىلىنغان ئىش ۋۇجۇدقا چىققان دېگەن گەپ. ئۇ پائىل دېگەن گەپ ئۇ نەرسىنى ۋۇجۇدقا چىققان بىر شەخس دېگەن گەپ بولىدۇ. ئەگەر قۇرئانى كەرىمدىكى پەسا سەباھۇن مۇنزەرىن ئەسلى. ئەجەبمۇ يامان بولۇپ كەتتى. نېمە قىلىنغان، مۇشۇ ئاگاھلاندۇرۇلغان ئاشۇ كىشىلەرنىڭكى ئەھۋالى ئەتىگەن بەك يامان بولدى دېگەن گەپ. دېگەندىن كېيىن ئاگاھلاندۇرغۇچى دېگەن گەپ، نېمە؟ خەلق ئايلىق ئادەملەر. ئەمدى بۇنى ئاپىرىپ، ئۇنى مۇنزىرىن دەپ، ئەجەب يامان بولۇپ كەتتى، ئاشۇ ئاگاھلاندۇرۇۋاتقان ئادەم دەپ قالسا، ئۇ چاغدا ئۇ ناماز بۇزۇلمايدۇ. ئىمام ئەزەم شۇ رىۋايەت قىلىپتۇ. بىر ئادەم ھەققىدە ئوقۇپتىكى، وإذ ابتلى إبراهيم ربه دەپتۇ. ئەمدى ئىبراھىمۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ئەرەب تىلىدا ھۇ پائىل دېگەن پەش بولىدۇ. ھا مەپئۇل دېگەن زىبەر بولىدۇ. ئەسلى قۇرئاننىڭ ئوقۇلۇشى، وإذ ابتلى إبراهيم ربه. ئەسلى ربه دېگەن پائىل، ئىبراھىم دېگەن مەپئۇل. ئۇنى ئاپىرىپ تەتۈر قىلىپ، ۋە قاچانى ۋە شۇ ۋاقىت ئۆزىدە ئىبراھىمنى ئۆزىنىڭكى، ئىبراھىم ئۆزىنىڭ رەببىنى سىنىدى دېگەن گەپ چىقىدۇ. ئەگەر ئىبراھىمۇ رەببەھۇ دەپ مەنە چىقسا. ئەسلى بۇ ئۆزىنىڭ ئىبراھىمنىڭ رەببى ئىبراھىم سىنىدى دېگەن گەپ. ئۇنداقتا ئاشۇ ئۆزگەرتىپ ئاپىرىپلا ئىبراھىم رەببەھۇ دەپتۇ ياكى خالىقۇل بارىئۇل مۇسەۋۋەرۇ دەپتۇ. مۇسەۋۋىرۇ دەپ ئىسىم پائىل دېمەي، ئىسىم پائىل مۇسەۋۋىر ئىسىم مەپئۇل دېگەن بولسا، وهو يطعم ولا يطعم دەپتۇ. ويطعم ولا يطعم دەپتۇ. دەپ ئۇنى ئوقۇغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم نامىزى بۇزۇلمايدىكەن. ئەمدى ئەگەر بىر ئادەم بىر ھەرپنى ئوشۇق ئوقۇپ قويۇپتۇ، ئوشۇق قىپتۇ قۇرئاننىڭ ئايىتىنىڭ ئۆزىنى، بىر ھەرپ، ئۇ چاغدا مەنە ئۆزگەرمەيدىكەن. مەسىلەن، ئاللا تائالانىڭ سۆزى ئوخشىغانكى، ومن يعص الله ورسوله يدخله نارا دەپتۇ. ومن يعص الله ورسوله يدخله نارا دەپ مۇشۇنداق ئوقۇپتۇ دەپتۇ. يەنى ئوقۇپتۇ بۇ ئادەم يدخلهم نارا. ئەسلى يدخله دېگەنى مۇپرەت. مۇپرەت بولغاندىن كېيىن مۇپرەت، ھۇ دېگەن مۇپرەت، يەنى يالغۇز تەك ئىسىم يانىدىغان گەپ. بۇنى ئاپىرىپ جەمئىي قىپتۇ. مىمنى ئاكىپ بۇ يەرگە ھەرپنى بىر قوشۇپ ھۇم دەپ مۇنداق دېگەن بولسا، ناماز بۇزۇلمايدۇ. بۇ ئەگەر مەنە ئۆزگىرىپ كەتسە، ئاشۇنداق ئوقۇغان ۋاقتىدا، ئۇ چاغدا بۇ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەپتۇ. لېكىن بۇ ناماز بۇزۇلمىغان شۇ ۋاقىتتا مۇشۇنداق بولۇپ قالسا دەپتۇ ماۋۇ مۇھەممەد قەشقەرى دېگەن ئادەم. ئەمدى زىكىر قىلىندى زەللەتىل قارى دەيدىغان مۇشۇ بابتا شەيخ ئىمام ھەسەن ھىسامىددىن ئەبى ئەسەد نەسەپى دېگەن بىر ئالىم باركەن. بۇ ئالىمنىڭ ئۆزى ناھايىتى كاتتا بىر ئالىمكەن. شۇ ئادەم شۇنداق دەپتۇ. شۇ ئادەمنىڭ كىتابىدا. ئەگەر بىر ئادەم ئاللاھۇ سەمەدۇ دېگەننىڭ ئۆزىنى ساد بىلەن، ساد، ساد، سامەدۇ. بۇنى سىن بىلەن ئوقۇپتۇ، سادنىڭ ئورنىدا. نېمە دەپتۇ؟ ئاللاھۇ سەمەدۇ دەپتۇ. شۇ ناماز بۇزۇلمايدىكەن. ئەمدى بۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنى ئوقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئاشۇنداق ئوقۇيالايدىغان تۇرۇپ قىلسا، ئۇ چاغدا بولمايدۇ، قىلالمايۋاتقان گەپ ئەمدى. ئەمدى ناماز بۇزۇلمايدۇ، بولمايدۇ. بۇ گەپنىڭ ئۆزى شەيخ ئىمام نەجمىددىن ئەبى ھەفس ئۆمەر نەسەپى دېگەن ئادەمنىڭكى ئىختىيارى ئىكەن. ئۇ ئەگەر بىر ئادەم يەدئۇل يەتىمە دەپتۇ. ئەسلى يەدئۇ، دەئە يەدئۇ. بۇنى ئاپىرىپ يەدئۇل يەتىمە دەپ ئوقۇپتۇ. ئوقۇپ، دالنىڭكى ساكىنى بىلەن يەدئۇ دەپ، ئەيننىڭكى پېشى بىلەن تاشنى تەرك ئېتىپتۇ. تاشنى تەرك ئېتىپ، يەدئۇل يەتىمە دەپتۇ. ئەسلى يەدئۇ دە. يەدئۇل. دال تاش دەپ، پەش، ئۇنىڭ ئۆزى ساكىن ئەمەس، يەدئۇل. ئۇ نېمە؟ پەش. مۇشۇنداق ئوقۇپ قويغان بولسا، ئۇ چاغدا نېمە دەپتۇ؟ ئۇ چاغدا مانا بۇ ھېلىقى شۇنداق ئوقۇغان بولسا، يەنە بىر ئادەم قوپۇپ، مانا، ئەتتا دەپ ئوقۇپتۇ، ھەتتا دەپ، دەينىڭ ئورنىغا. ھەتتا مەتلىئەل فەجر دېگەن يېرىمىزدە نېمە دەپ ئوقۇپتۇ؟ ھەنىڭكى ئورنىغا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەتتا دەپ. ھەتتا مەتلىئەل دەپ كىچىك تا قىلىپ، مۇشۇنداق ئوقۇپ، مۇشۇنداق، مانا، كىچىك تا، ئانىڭكى ئەين قىلىپ ئوقۇپتۇ. ھە قىلماي، ئۇ چاغ ناماز بۇزۇلمايدۇ دەپتۇ. ئەمدى مۇشۇنداق قىلىپ نېمىشقا بەلۋا ئومۇم؟ ئومۇم ئەھۋاللار جىق دەيدۇ. ئەمدى بىر ئادەم ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇسسالىھاتى دەپ ئوقۇپ، بۇ ئادەم ئۇ يەردە تۇرۇپتۇ. ئەمدى بۇ ئەسلى ئايىغىنى ئوقۇسىمۇ ئۇ ئادەمنىڭكى نېمە يېتىدۇ، دېمىغى. ھاۋا، ئۇ كېسەل ئەمەس. يېتىپ تۇرۇپ ئاشۇنداق ئوقۇغان بولسا دېگەن گەپ. ئۇ ھېلىقى يەتمەي تۇرۇپ ئوقۇسا، يەتمەيدىكەن، ئۇ چاغدا ئوقۇسا بولىدۇ. ئەمدى بىر ئادەم مۇشۇ سالىھاتى دەپ ئوقۇپ، ئوقۇپ تۇرۇپتۇ، ئاندىن ئوقۇپتۇكى، ئۇلائىكە ئەسھابۇل جەھىم دەپتۇ. بۇ ئايەتنىڭ ئۆزىگە ئاشۇنداق ئوقۇپ خاتا چىقىدۇ ئەمدى. ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇسسالىھاتى ئۇلائىكە ئەسھابۇل جەھىم. مانا ئىمان ئېيتقان، ياخشى ئىش، ياخشى ئەمەل قىلغانلارنىڭ ئۆزى، بىر كەلسەك، ئۇلار دوزاخنىڭ ئىگىلىرىدۇر دېگەن. بۇ ئەسلى، بۇ مەنىدە توغرا ئەمەس. لېكىن ئا ئادەم إن الذين آمنوا وعملوا الصالحات دەپ ئايەت توختىغاندىكىن، ئۇنىڭدىن توختاپ بىر مەزگىلدىن كېيىن ئۇلار ئەسھابى جەننەتتىكى ئىككىسى ئالاقىسى يوق بولىدۇ. لېكىن قۇرئاندىچۇ أولئك أصحاب النعيم دېگەنچۇ ئايەت. مۇشۇنداق ئوقۇپ بەردى. جەننەتنىڭ ئورنىغا. بۇزۇلمايدۇ. ئۇ ئەگەر ۋەقىپ قىلمىسا، تۇغماي ئۇ ئادەم ئۇلاپتۇ. قانداق بولىدۇ دېسە، شۇ، مەسىلەن، وعملوا الصالحات دەپ توختىماستىن، أولئك أصحاب الجنة دېگەن يېرىمىزدە، أصحاب الجحيم دەپ ئوقۇپ قالسا، شەي مەشەڭ ھەممىسى بۇزۇلۇپ كېتىدۇ ناماز. ئابدۇللا مۇبارەك، ئەبى ھەفس كەبىر، مۇھەممەد مۇقاتىل ۋە بىر قانچە جامائەتتىن، مەراۋىزە رايونىدا بولغان بىر قانچە جامائەت كۆپ سانلىق ئالىملىرىدىن رىۋايەت قىپتىكەن، جەزمەن مۇشۇنداق ئوقۇپ قالسا ناماز بۇزۇلمايدۇ دەپتۇ. شۇنىڭغا ئوخشاش ئەبۇ نەسر ماتۇرىدى دېگەن ئادەممۇ بۇزۇلمايدۇ دەپ پەتىۋا بېرىپتۇ. ئەمدى بىر ئادەم إن الله بريء من المشركين ورسوله ياكى إن الله بريء من المشركين ورسوله دېگەن. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ جەزمەن ئاللا تائالا مۇشرىكتىن ئادا-جۇدادۇر ۋە ئاللانىڭ رەسۇلىمۇ مۇشرىكتىن ئادا-جۇدادۇر دېگەن گەپ. بۇنىڭغا ئاساسەن إن الله بولغان ۋاقتىدا إن دېگەن ئۆزىنىڭ ئىسمىسىنى زىبەر قىل دەپ ئوقۇغاندىكىن ھە دەپ ئوقۇپتۇ. ئەسلىدە ورسوله دېگەن گەپ، مانا ۋانى ئەتىپ دەيمىز. ۋا دېگەننىڭ ئۆزى بۇ رەسۇلەھۇ دېگەن گەپ ئاللاغا ئەتىپ بولغان بولىدۇ. ئۇنىڭ نېمە بولىدۇ؟ جەزمەن ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى مۇشرىكلەردىن بىزار، ئادا-جۇدا دېگەن گەپ. بۇنى ئاپىرىپ ورسوله دەپ قويسا نېمە بولىدۇ؟ ھا، مۇشرىكىننىڭكى ئۆزى مىننىڭ تەھتىدە كەلگەندىن كېيىن ئۇ زىر ئوقۇلىدۇ، ئۇنىڭ بۇ مانا ئەتىپ ئىكەن. مۇشۇنداق بولسىمۇ، ئۇ چاغىمىزدا كېيىنكى ئۆلىمالارنىڭ كۆز قارىشى ناماز بۇزۇلىدۇ. چۈنكى ئۇقماي ئۆتۈپ قالغان، ئوقۇپ قالغان. ۋە ئەگەر بىر ئادەم إنا كنا منذرين دەيدىغان ئۆزىگە منذرين دەپ زالنىڭكى نەسبى بىلەن ئوقۇپ كەتتى. ئۇ چاغ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. ئىلگەركى ئۆلىمالارنىڭ كۆز قارىشى. ئەمدى پەتاۋا قازىخان دېگەن كىتاب شۇنداق دەپتۇ. ۋە ئەگەر بىر ئادەم يدعو اليتيم دەپ دالنىڭكى سۈكۈن بىلەن ئوقۇسا، ئۇ چاغ ئۆزى بۇ ئادەم نامىزى بۇزۇلىدىكەن. يدعو. يدعو دېگەن يدعو. نېمە ئۇ؟ يدعو دېگەن ۋاقتىدا ئۇ چاغ تەرك ئەتتى دېگەن مەنىدە. يېتىمنى تەرك ئەتتى دېگەن. ئەمدى بىر ئادەم، شۇنىڭغا ئوخشاش ئەگەر ئوقۇپ قالسا بىر ئادەم، يدخلون دېگەن ئايەتنى تا بىلەن ئوقۇپتۇ، دالنىڭ ئورنىغا. يدخلون دەپ دالنى ئوقۇيدىغان تا ئوقۇپ، يدخلون دەپ بىر ئوقۇغان بولسا، يەنى يدخلون دەپ ناماز بۇزۇلىدۇ. ئەگەر بىر ئادەم نحن خلقنا دېگەن يەرنى مۇشۇ ئوقۇپتۇ، إنا جعلنا دېگەن يەرنىڭ ئورنىغا نحن خلقناكم دەپ ئوقۇپ كەتتى. ياكى إياك نعبد دېگەن يەرنىڭ ئۆزىدە تاشنى تەرك ئېتىپ ئوقۇپتۇ. إياك دەپ ئىيا تاشتا يەنى. ئۇنداق إياك دېسە، ئۇ چاغدا كېيىنكى ئۆلىمانىڭ نەزىرىدە ناماز بۇزۇلىدۇ. ئەگەر بىر ئادەم ما اضطررتم دەپ ئىككىدىكى زا بىلەن ياكى دالنىڭكى زال بىلەن مەزتۇررتۇم دەپ ئوقۇسا، ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا مەزتۇررتۇم دەپ ئوقۇغان بولسا تا بىلەن، مەزتۇررتۇم دەپ تا بىلەن ئوقۇپتۇ، چوڭ تا بىلەن. ئۇ چاغدا نامىزى بۇزۇلمايدۇ. ئىزتەررە. تا بىلەن ئىزتەررە. ۋە ئەگەر بىر ئادەم خەتىفەتەل خەتپەتە دەپ تا بىلەن ئوقۇپتۇ. بۇزۇلىدۇ. يەنى خەتىفەتە دەپ خاتى چوڭ تا. خەتپە. ئىككى گەپ قوش دېگەن گەپ. ئۇندا ئۇنىڭ ئورنىغا كىچىك تانى ئىشلىتىپ خەتىفەتە، خەتپەتە دەپ ئوقۇپتۇ، مەسىلەن. ئەگەر ئوقۇسا ناماز بۇزۇلىدۇ. ۋە ئەگەر بىر ئادەم پەل ئەسەيتۇم دەپ ئوقۇپتۇ، ئەسا دېگەن شىنسىن، ئۇنىڭكى ئورنىغا سات ساتنى ئەكىپ، ئەسەيتۇم دەپ، ئۇ چاغدا سات ئەكەلسە ناماز بۇزۇلمايدۇ. ۋە ئوقۇسا بىر ئادەم شەيتان دەپ ئىككىدىكى نېمە تا، چوڭ تا. تا بىلەن ئوقۇپ، شەيتان دەپ ئوقۇسا ناماز بۇزۇلمايدۇ. ۋە ئەگەر بىر ئادەم قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دەيدىغان يەرنىڭ ئورنىغا، ئەھەد دېگەن نېمە؟ دال. دالنىڭ ئورنىغا بۇ ئادەم ئاپىرىپ تا ئوقۇپتۇ. نېمە دەپ؟ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېمەي، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دەپ تا بىلەن ئوقۇغان بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ دېسە، ئۇ ئادەمنىڭكى نامىزى ئۆزى ھەم نېمە قىلمايدۇ، ئۇ چاغدا، بۇ چاغدا بۇنى بۇزۇپ كېتىدۇ. ئەھەدۇ دەپ ئوقۇش كېرەك. دالنىڭكى ئورنىغا تا ئەكىپ قويساق، ئوقۇپ قويساق، ناماز بۇزۇلدى. ۋە ئەگەر بىر ئادەم ئاللاھۇممە سەللى ئالا مۇھەممەدىن دەپتۇ. ئەسلى نېمە ئۇ؟ سەللى ئەمەس، ساللى. سات سات. ئاللاھۇممە ساللى ئالا دېسە ناماز بۇزۇلمايدۇ. ۋە ئەگەر بىر ئادەم ۋەلەدداللىن ئامىن دەپتۇ. دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپتىكى، نېمە دەپتۇ؟ ئامىن دەپ، مىمنىڭكى ئۆزى تاشلىق دەپتۇ. دېسە، ئۇ چاغ ناماز بۇزۇلۇپ كېتىدىكەن. ئامىن دەپ، ئاۋۇ مىمنىڭ ئۆزى تاشتى يوق. ۋە ئەگەر بىر ئادەم سۈرە ۋەززۇھادىكى ما ۋەددەئەكە دېگەن يەرنىڭ ئۆزىدە ما ۋەدەئەكە دەپ تاشتى يوق ھالەتتە ئوقۇپتۇ. ئۇ چاغ ناماز بۇزۇلمايدۇ. ۋە ئەگەر بىر ئادەم تاشتى رەب دېگەن گەپنىڭ ئۆزى تەرك ئەتسە، ناماز بۇزۇلىدۇ. يەنى ئەلھەمدۇلىللاھى رەب، رەب دېگەننى تاشتى. ئۇنى تاشتى ئېۋەتىپ، تاشلىۋېتىپ نېمە دەپتۇ؟ ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ دېسە، ناماز بۇزۇلىدۇ. ۋە ئەگەر بىر ئادەم كەيدەھۇننە فى تەزلىل دەپ، مانا، كەيدەھۇننە فى تەزلىل دېگەن ساد زادنىڭ ئورنىدىكى نەرسە ئۆزگەرگەننىڭ ئۆزىدە نېمە بىلەن ئوقۇپتۇ؟ ئىككى زا بىلەن ئوقۇپتۇ. ئىككى زاگە چىقىش. زاد بولىدۇ. ئاش ئىككى زا نېمە؟ لا دەپ ئا يەردە چىقىدۇ. مۇشۇنداق ئوقۇپ قويۇپ، ئۇ چاغ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. ۋە ئەگەر ئوقۇغان بولسا ئادەم زال بىلەن، يەنى ئاشۇ فى تەزلىلنىڭ ئۆزىدە ئۇ يەنە ئىككى تا ئەمەس، دال زالدىكى تەزلىل دېسە ئۇ بولىدۇ. چۈنكى تەزلىل بىلەن تەزلىل مەنىسى ئوخشاش. ئوخشاپ قالىدۇ ئىككىلىسى. بىز ئازدۇرۇش، يەنى بىز خارلاش دېگەن گەپ. ئەمدى بىر ئادەم ھەممالەتەل ھەتەب دەپ ئىككى تا. ئاشۇنىڭ ئۆزى كىچىك تا ئوقۇپتۇ. نېمە دەپ؟ ھەممالەتەل ھەتەب دەپ ئوقۇغان بولسا ناماز بۇزۇلىدۇ. ۋە ئەگەر بىر ئادەم قوپۇپ مىنەل جىننەتى ۋەنناس دەيدىغان يەرنىڭ ئورنىغا جىم زىرتى. ئۇنىڭكى ئورنىغا زىبەر ئوقۇپتۇ. مىنەل جەننەتى ۋەنناس. ئۇ چاغىمىزدا ئۇ ناماز شۇ بۇزۇلمايدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەم تەببەت يەدە ئەبى لەھەبىن دېگەن يەرنىڭ ئۆزىدە زال بىلەن ئوقۇپتۇ. نېمە دەپ؟ تەببەت يەزا دەپ زال بىلەن ئوقۇپتۇ. يەزا دەپ. ياكى لەھەب، لەزەب ياكى لەزا، يەدا دېگەن دالنىڭ ئورنىغا زالنى ئوقۇپتۇ. يەزا دەپ. ناماز بۇزۇلىدۇ. ۋە ئەگەر شۇنىڭغا ئوخشاش، ئەگەر ئوقۇپ قالسا بۇ ئادەم رىھلەتەش شىتائى ۋەسسەيف دېگەن سادنىڭ ئورنىغا شىن سىننىڭكى سىنىگە ئەكىرىپ ۋەسسەي دېسە، ئۇ چاغ ناماز بۇزۇلىدۇ. ۋە ئەگەر بىر ئادەم شىتا دەپ كىچىك تا بىلەن ئوقۇغان، قىش دېگەن گەپ. ئۇنى كىچىك تانىڭ ئۆزى شىتا دەپ ئوقۇغان يەرنى چوڭ تا ئەكىرىپ ئىككى تېنى شىتا دەپ ئوقۇسا، ئۇ بۇزۇلىدۇ. دېدى ئىمام پەخرى بۇ پەتاۋىسىدا، قاچانكى ئۇ ئادەم مۇشەددەتنى تەخفىف قىپتۇ، يەنى تاشلىق ئوقۇغان يەرنى تاشلىق قىلماي ئوقۇغان بولسا، ئۇ ئادەم نامىزى بۇزۇلمايدۇ. لېكىن ئۇ رەببىل ئالەمىندە شۇنداق بۇزۇلۇپ كېتىدۇ. رەببى دېگەن تاش، تاشلىق دېمەي، رەببىل ئالەمىن دېسە بۇزۇلۇپ كېتىدۇ. يا ئوقۇپتۇ، ئىيياكە نەئبۇدۇ دېگەن تاشلىقنى ئىيياكە دېگەندە ئوقۇغان بولسا، تاشسىز ئۇ چاغىمىزدا ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەپ، مانا بۇ، مانا پەخرۇددىن قازى خان دېگەن ئۆزىنىڭ پەتىۋا كىتابىدا مۇشۇنداق دەپتۇ. ئەمدى يەنە بىر ئادەم قوپۇپ، يەنە مۇنداق بوپتۇ، مۇنداق دەيدۇ. مەشايىخلارنىڭ ئومۇمىي شۇنىڭغا باردىكى، جەزمەن مەدنى تەرك ئېتىش. يەنى مەد دېگەن نېمە؟ سوزۇش. يەنى سوزۇش بىر قانچە خىل بولىدۇ. ۋاجىپ سوزۇش بار، جائىز سوزۇش بار، مۇباھ سوزۇش بار. بۇ يەردە مەد دېگەن گەپ، يەنى نېمە ئۇ؟ بىزنىڭكى ئۇيغۇر تىلىنىڭكى ئۆزىدە سوزۇق تاۋۇش. سوزۇق تاۋۇش دېگەن گەپ ئەرەبلەرنىڭكى تىلىدىكى ھۇرۇپ ئىللەت دەيمىز. ھۇرۇپ كېسەل ھەرپ. كېسەل ھەرپ بىلەن ۋاۋ، ئېلىپ، يا. مانا بۇ يەرگە كەلگەن ۋاقتىدا جەزمەن ئۇ يەرنى سوزىمىز. نېمە قىلىمىز؟ ئۇ يەرنى سوزىمىز. قانداق دەپ؟ مانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. يا بولدى. مانا يەنسۇرۇن دەيمىز، ۋاۋ بولدى. مانا ئا بولغان يەردە قالە دەيمىز. مانا مۇشۇنى ئاپىرىپ نېمە دەپتۇ ئۇ چاغدا؟ رەببىل ئالەمىن ياكى يەنسۇرۇن دەپتۇ ياكى نېمە دەپتۇ؟ ئەمىن، ئەمىنە دەپتۇ. يەنى قالە دېگەن بولسا ياكى تاشنى تەرك ئېتىپتۇ. يەنى زالىن دېگەن تاشتۇ. زالىن دەپ مۇنداق تەرك ئېتىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ گەپنىڭ ئۆزىدە خاتالىقنىڭ ئورنىدا بولۇپ، ئېرابتا خاتالىق دەيدۇ. ئېرابتا خاتا بولدى، ئۇ ئادەم مەنىسى خاتا كەتمەي دەيدۇ. ئۇنداق ۋاقىتلاردا نامىزى بۇزۇلمايدۇ دەپ قارايدىكەن كېيىنكى ئۆلىمانىڭ نەزىرىدە. ئەگەر بىر ئادەم ئۆزى قاچانكى ئوقۇپ قالسا، ئىزا تەلاھا دېگەننى ئوقۇپتۇ ياكى ئەپەئەيىنا دېگەن گەپنى ئۆزى تاشلاپ ئوقۇپتۇ. نېمە دەپ؟ ئىزا تەللاھا ياكى ئەپەئەيىنا دەپ ئۇ چاغدا تاشلاپ ئوقۇغان بولسا، ئۇ ئادەمنىڭكى نامىزى مانا بۇزۇلمايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، جەزمەن بىز قۇرئانى كەرىمنى قانداقلىكىن بولمىسۇن، جەزمەن ئوقۇشنى ۋە تەجۋىد قائىدىسىنى قەتئىي ئوقۇمىساق بولمايدۇ. ئۇ بولمىسا قانداق مۇنداق ئوقۇغانلىق، ۋاي ئانى قىلدى، مانى قىلدى دېگەن بىلەن ئۇ توغرا ئوقۇمىيالمىسا، ھەر توغرا يەردە چىقىرىدىغان ئۇقمىساق، يا ئانى ئوقۇساق، مانى ئوقۇپ قويساق، بۇ نامىزىنى بۇزغان بىز ئۇقمىساق، يا نامىزىنى بۇزۇلۇپ قالدى دەپ پەرىشتە بىزگە دېمەيدۇ. بىز ئۆزىمىز بىلىمىز. ئۇنى بىلىش ئۈچۈن بىز ئوقۇيمىز. ئوقۇمىساقچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ تەجۋىد دېگەن ئىلىم ئۆزىنى قانداقلىكىن بولمىسۇن، ئۆزى بىر ئادەم قۇرئانى كەرىمنى ئۆز لايىقىدا ئوقۇغۇدەك بىر شەكىلدە ئوقۇشى ئۆزى ناھايىتى بەك مۇھىم. ئەمما ئۇنى ھە دېدىم بەك زىيادە ئۇچۇرۇۋالىدىغان ئىش بار. مەسىلەن، بىر ئايەت، بىر سۈرىنىڭ ئۆزىنى تەجۋىد ئوقۇپ، بىر ئاي ئوقۇپ دەيدىغان بىر گەپ باركەن، ئادەم ھەيران قېلىپ قالىدۇ. بۇ قانداق گەپ بۇ ئەمدى؟ قانداق گەپ بۇ؟ يا دېمىسىمۇ راست، ئۇ يا يېشى چوڭ بولۇپ قالدى، يا كېچىرەك ئادەممۇ ئەمدى. بۇ ھەددىدىن زىيادە ئېشىپ كېتىش توغرا بولمايدۇ. يەنى ھەددىدىن زىيادە ئېشىپ، ئوڭچىلىق قىلىپ، ئاشۇنداق يۈز ئوقۇيمەن، مۇشۇنداق قىستاپ، ھەددىدىن ئۇنداق ئوشۇپ، تەلەپنى جىق قىلىپ قىلىش، ئۇ تېخى ئوبدان ئەمەس. ئەمدى ئۇنى ئاپىرىپ سولچىل قىلىپ، ھا، نېمىتى بىزنىڭ ئوخشاش دەپ، ئۇنى تاشلاپ، كارى يوق، مۇنداق قىلىش، ئۇمۇ خاتا. ئۇنىڭ ئەڭ ياخشىسى نېمە؟ نورمال يول تۇتۇش. نورمال يول تۇتۇشقا، يەنى قاۋۇ، قۇرئان ئەرەبچە بولغاندىكىن، ئەرەبلەر ئۇ ھەرپنى ئۆزى قانداق چىقارغان بولسا، نەدىن، قانداق ئوقۇغان بولسا، شۇ بويىچە ئوقۇش كېرەك. بۇ نورمال يول. ئۇنى ئاپىرىپ، ئەرەبنى ئۇنداق ئوقۇماي ئاپىرىپ، تازا ئاشۇ 2 ئاي، 3 ئاي قاراپ ئوقۇيام، تېخى 4-5 يىل ئوقۇپ كېلىدىغان گەپ. ئوقۇپ بولامدۇ، تەجۋىد قىلامدۇ؟ بۇ قانداق نېمە؟ ئوقۇمىغاندىكىن ئۇندىن ئۆمرۈم زىيان بولىدۇ، ئۆزۈم ئالىدىغان بولىدۇ، ئۇستازىم ئالىدىغان بولىدۇ دەپ، بۇ نورمال بولۇشى كېرەك. شۇ نورمال بولۇش ئۈچۈن بۇ ئادەملەر ئۆزى جەزمەن شۇ شەكىلدە ئوقۇپ ئادەتلىنىشى كېرەك. ئۇنىڭدىن باشقا بالىۋاقىمىزنىڭ ئۆزىنىڭ جەزمەن ئاشۇ ئاغزىچە گەپ قىلىش ئەھۋال شۇنداق تىل چىققان ھاماناملا ئۆزىمىزنىڭ تىلىنى زادى بىلىدۇ، ئانا تىل. شۇنىڭ بىلەن بىرلىكتە جەزمەن ئەرەب تىلىنى ئۆگىتىپ ئاغزىنى چىقىرىشىمىز، ئۆگىتىشىمىز كېرەك. بولمىسا ئۇنىڭدىكى شۇ ئاغزى، تىلى قېتىپ قالدى، توغرا، تىلى قېتىپ قالدى، ئۇقمايدۇ. بىر مەزگىل ئۇنى ئۇقماپتۇ، ئىشى يوق. سىزنىڭكى بالىڭىزنى ئاللا تائالا سىزگە ئامانەت قىلىپ بەرگەندىكىن، سىز نېمە دېسىڭىز ماقۇل دەيدىغانغا بىر دەۋر بار. مەسىلەن، بالاغەت دېيىش 10 نەچچە ياشتىن كېيىن بۇرۇن، مەسىلەن، 11، 12 ياشتىن بۇرۇن، يا 14، 15 ياشتىن بۇرۇن. شۇ چاغدا قىلامسىز، قانداق تەلتەربىيە بولسا شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ سىزنىڭكى ئىلكىڭىزگە قىلىپ بېرىدۇ. ئۇنىڭدىكىچۇ، ئۇنىڭدىكى سىزنىڭ سەۋىيىڭىزگە يېتىپ كەتكەن ئوقۇيمەن دەپ باشقا يەردىن ئېلىپ ئاندىن كېيىن ئۇ باشقا كېتىپ قالىدۇ. قولدىن چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بالام ئەسكىل قىلدى، ۋاي ئاندىن قىلسام بولمىدى، ناماز ئوقۇپ، ئۇ سىزدە ئۇ. ئۇنى ئاپىرىپ كىچىك چاغدا ئۆگىتىسىز. ئۇندىن كېيىن قالغان پەن ئىلىمنى ئۆگىتەمسىز، رەسمىي ۋاجىپ، پەرز بولغان، زۆرۈر بولغان مەلۇمات ۋە ئۆگىنىش تېگىشلىك بولغان نەرسىلەرنى ئۇ چاغدا ئۆگىتىسىز. ئۇنى ئېشىپ قالسا، ئاندىن كېيىن ئالىم قىلغۇڭىز كېلەمدۇ؟ دىندا. ئالىم، ئۇنىڭ ساۋابى جىقتى. ھەم دۇنيا ئاخىرەتتە. ئۇنىڭدىن كېيىن ئەمدى باشقا ئىلىمنى ئۆگىنەمدۇ؟ ياكى ماتېماتىكا، ياكى فىزىكا، خىمىيە، ياكى ئايروپىلان ياسايدىغان، ياكى ئاتوم ياسايدىغان نېمە؟ ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئەمما بىزگە مۇھىم بولغىنى، ئەڭ مۇھىم بولغىنى مۇشۇ دىنىي ئىلىم بولغان ئىمان، ئېتىقاد، ئىسلام ۋە قۇرئانى كەرىم ئوقۇش مەسىلىسى. ئوقۇرۇم. بىر مۆمىن مۇسۇلمان بولسا قۇرئاننى مەن ئوقۇيالمىدىم دېسە، ئۆزىمىزگە بەك ئەيىب. ئۆزىمىز بىلمىگەن بىلەن ئۇقمايمىز، ئۇقمىغان ئۈچۈن ئوقۇمىدۇق. مەسىلەن، ئۆزىمىزنىڭ تۇرۇۋاتقان يېرىدە، مەسىلەن، ھازىر چەت ئەلدە، مەسىلەن، ياۋروپا، ئامېرىكا دەيلى، بىر خىرىستىيان يەھۇدىينى قېشىغا، ما قۇرئان ئوقۇيالامسەن دېسە، ئۇلار ياق دېسەك، ئۇ نېمە دەيدۇ؟ بەلكىم نەچچىمىزنىڭ ئالدىدا ئۆتكەن بولۇشى مۇمكىن. ھاقارەتلەيدۇ. سەن، سېنىڭ كىتابىڭدا دەۋاتىسەن، سەن نېمىگە ئاساسەن مۇشۇنداق دەيسەن بۇ؟ كىتابىڭ قۇرئان دەۋاتسا، ئوقۇشنى بىلمىسەن، سەن قانداق مۇسۇلمان بولىسەن دەيدۇ. مۇنداق. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ بىزنىڭكى ئەڭ مۇھىم ئىبادىتىمىز بولغان نامازنىڭكى مەقبۇل بولۇشى ئۆزى مۇشۇ تەجۋىدكە ئاساسەن ئەرەبنىڭكى ئۆزىنى، شۇ ھەرپنىڭكى ئۆزىنى توغرا بىر شەكىلدە ئوقۇشقا باغلىق. يەنى قالغان نەرسە توغرا قىلىپ كەتسەم، لېكىن ئانى توغرا قىلمىسام، مەن ئوقۇدۇق، ناماز بۇزۇلىدىكەن. بۇزۇق، يەنى ئاللا بۇزۇق نەرسە قوبۇل قىلمايدۇ ئاللا تائالا. جاپا تارتىپ، تەر تېرىپ قويغان بىكار بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى رەسمىي توغرىلاش ئۈچۈن ئاشۇ تەجۋىدنى ئەرەب تىلىنىڭكى ئۆزى باشتا ئوقۇغان ۋاقتىدا، باشتا ئوقۇغان ۋاقتىدا يەنە قانداق ئوقۇسا، ئۇ ئوقۇيدۇ دەپ قويۇپ بېرىپ، ئۇندىن كېيىن يەنە بىر مەزگىلدىن كېيىن ئۇنى ئاغزى كېلىپ ئانى قىلىپ ئۆزگەرتمەك تەس. باشتا ئوبدان ئوقۇيدىغان ئۇستازنىڭ قېشىغا ئاپىرىپ، ھەم كۆندۈرۈپ، ھەم ھازىر ناھايىتى ئاسان بولۇپ كەتتى. ئىنتېرنېت بولغان نەرسىگە شۇ ئۆگىتىپ بالىلىرىمىزنى ئۆزى كۆندۈرۈپ، ھەتتاكى بىز ئۆزىمىز ئوقۇپ، ھەتتاكى ئاشۇ ئاپىسىنىڭكى قورسىقىدىكى ۋاقتى ئۆزىدە قۇرئاننى ئاڭلىتىپ، قۇرئاننى ئوقۇپ بەرسەك، بالىنىڭ ئۆزى تۇغۇلغاندىن كېيىن قۇرئاننى ياخشى كۆرىدىغان، چۈنكى ئاڭلاپ تۇرغاندىن كېيىن. ئۇنىڭدىن ئورنىغا، ئۇنىڭ ئورنىغا مەن ناخشا مۇزىكىنى ۋاراڭ جۇرۇڭ جاراڭ قىلساق، ئۇ بالىنىڭ ئۆزى چوڭ تۇغۇلغاندىن كېيىن ئۇ ھېلىقى ياخشى نېمىنى قۇرئاننى ئۇنى ئوقۇپ بولمايدۇ. ئوقۇماسلىقى سەۋەبى مۇشۇ. ئاشۇ قانداقلا گەپ؟ ۋاي، مېنىڭ ئىشىم پۇشتى دەپ قولىمىزدا تېلېفون، ئاشۇنداق ۋار دۇر، جار دۇر، مۇشۇنداق باشقا نەرسە كېرەك ئاڭلىتىپ يۈرۈپ، قاندىكىن ئۇ بالا ئاندىن كېيىن. بۇ، بىز ئۇنى ئۆگەتمىسەمۇ، ئاڭلاپ، كۆز كۆرۈپ، ئۇنى ئازغىچە ئوقۇپ بولىدۇ. ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا، مېڭىسىنىڭ ئورنىغا ئەسكى نەرسە كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كېيىن ھەرقانچە ئوقۇ دەپ باقسام ئوقۇمايدۇ، ئاشۇنداق قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاشۇ ھامىلىدار بولغان ۋاقتىمىزدا، شۇنداق جان كىرامدا 42 كۈن بولغان ۋاقتىدا، شۇ چاغدا قۇرئاننى ئاڭلاپ، ئوقۇپ، ئاشۇنداق قىلىپ بەرسەك، ئۇ بالىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىن باشلايمىز تەربىيەنى. ئۇنىڭ بىلەن ئالدىن بالىمىز راۋۇرسا مۇئمىن، شۇنىڭ بىلەن بىرلىكتە بىز ئۇيغۇر دەپ، ئۇيغۇرنىڭ تارىخ ئەھۋالىنى دەپ بەرسەك، يېرىمىز ئايا دەپ، شۇ بالا شۇنداق چوڭ بولىدۇ. شۇنىڭ بىلەن مۇنيەتۇل مۇسەللى، غۇنيەتۇل مۇبتەدى دېگەن مۇھەممەد مۇھەممەد ئەل كەشقەرى دېگەن ئادەمنىڭ كىتابى، بىز ئوقۇپ تۈگەتتۇق. ئاللانىڭكى رەھمىتى بىلەن مانا 2026 1-ئاينىڭ 27سى، شاباننىڭكى 8-كۈنى. ئەمدى بۇ ئادەم مۇشۇ يەردە يېزىپتۇ. بولمىسا باشقا فىقھىي كىتابلاردا بۇنىڭ جىق مەسىلە بار. بىر قانچە مەسىلە قىپتۇ. مەسىلەن، ئەزاننى قانداق ئوقۇيمىز؟ ئۇ گەپ يوق. بۇ يەردە ئەزان دەپ سۈننەت دەپ بار. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، سالات ئىستىسقا، سالات كۇسۇپ دەيمىز. ئۇ بار، تەھەججۇد نامازى قانچە، ئۇ بار، تەھەججۇد نامازى ئۇ چىقىپ قېلىپ. ئۇنىڭدىن باشقا سۈننەتتە زادى ئۇمۇ دېيىلىپ، مۇشۇ بىر قانچە مەسىلە، شېھىت ئۆتۈپ كەتسە، ئۇنىڭدا قانچە ناماز ئوقۇيمىز، قانداق ئوقۇيمىز دېگەندەك، مانا مۇشۇنداق بىر مەسىلىلەر بار. بۇ مەسىلىنىڭ ئۆزى بۇ ئادەم ئۇنى ئالماپتۇ. قارىغان چاغدا بۇنى يېزىشتا، يەنە بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭ كۈندىلىك ئەھۋالى بەك جىق يوققان مەسىلىلەرنى ئاساس قىلىپ يېزىپتىكەن. يازغاندىن كېيىن بۇ كىتابنىڭ ئۆزى بىزنىڭ رايونىمىزدا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى، بەك ھېلىقى مەشھۇر بولمىسىمۇ، لېكىن مۇشۇ ئەرەب دۇنياسى بەك مەشھۇر ئىكەن. بۇنىڭ نەچچە دانە شەرھىسى بار. بىز ھەم يېقىندا يا ئوقۇدۇق-دە ئۇنى. شۇڭا بۇنى ئوقۇدۇق. بۇ ئادەم مۇشۇ يەردە يېزىپتىكەن. ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ كىتابنى ئوقۇغان، مۇشۇ ئىلىم بويىچە ئەمەل قىلغان، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەردىن قىلسۇن. مانا ئىسلام دىنى بويىچە ياشاپ، ئىسلام دىنى بويىچە ئۆلۈپ كېتىدىغان، مانا ھالال ھارامنى بىلىدىغان، مۇشۇ ھەق بىلەن ناھەقنى بىلىدىغان، ھەقىقىي مەيداندا تۇرىدىغان مۇشۇنداق بىر كىشىلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.